گؤزونون قاباغیندا، بابا، بابا، آها. آخشاماجان قالسا بو سویون ایچینده، ائله بودور، باخ. رنگ وئرمه‌یه‌جک. چون بو ائله قرار اولایدی، رنگ وئره‌یدی، اولین ائله سالمیشدین لیوانا، ائله اولده رنگی چیخایدی. کی، بیر تعداد دا سفئه رنگلر واریدی، گؤرورسن، هله کی بویاتدیرلار یایالیقدا. اولار، بلی، ائله لیوانا سالماق ایسته‌میر. بویلایا، ائله توخویاندا بویلایا رنگی چیخیر. بلی، بو سویون ایچینده ده بو. آلا. باخ، سیخیم، هر نه ائله‌ییم، باخ. امکانی یوخدور، یعنی، رنگ وئره. لاپ مطمئن اولسون. گئدیریک بو ایکینجی کارگاهیمیزا. بو کارگاهیمیزدا دا زحمتکشلریمیز ایشله‌ییرلر. چون آلما فصلیدیر. بافنده‌لره دستمزد بیر آز دوشور. مثل بئله ده آلیرلار 300-400 تومن، آلما درنده گئدیرلر آلیرلار 700-800 تومن. چون برای این که آلما فصلیدیر، گئدیبلر آلمایا، ایشله‌ینلریمیز بیر آز بورادا ایندی کمدیر. بلی، بویورون، بو بیریسی کارگاهیمیزدا بیز خدمتینیزده‌ییک. بویورون. یا الله. یا الله. بویورون. یا الله. سلام علیکم. اوستالاری یورولماسین. نه کئفده‌سیز؟ اوستاد، قئینه‌ییب سویونوز قورویوب، هایاندادیر به یولداشلارینیز؟ هه؟ گئدیبلر آلمایا. هه. آی، وار اول، اوستا قوربان، نه وار، نه یوخ؟ من سلام وئریرم تمام دونیانین میللتینه. بیز قالی‌بافیق. من اؤزوم 8 سنیمدن فرش توخوموشام. 50 ایلدیر تقریباً اوستایام. 66 سنیم واردی، هنوز فرش توخورام. بو فرشلرین اوستونده چوخ زحمت چکیلیر. مثلاً، ایرانین فرشی صادر اولور تمام اروپایی کشورلره. بیز واقعاً لذت آپاریریق، کئف ائله‌ییریک. بو فرشیمیز بیر دنه 24 متریدیر. 24 متردیر. الان بو نصف حالتینده‌دیر. بونون 4100 ایلمه‌سی واردی. 6100 ایلمه‌سی واردی، لایی واردی، 6100 لایی واردی. بونلار تقریباً 6 ایل، 5 ایل زحمت چکیر تا یئره دوشه. موجود دا الیمیزده بو نقشه‌دن الان موجود واریمیزدیر. الان بو نقشه‌دن موجود یئرده الینده واریمدیر. هر زامان ایسته‌سه‌لر، بیز هر نهایه‌نده یئتیره بیلیریک. دونیانین کلی‌سینده بیز بونلارین خدمتلرینه یئتیره بیلیریک. الان ایندی بیر ده مثلاً بو فرش مستقیم گلیب تولید کننده‌دن آلینسا، چوخ فرق ائلر. گؤرورسن، مثلاً، هر کی بورادان آپاریر، ایکی دنه گؤرورسن، او واسطه آرادا، دلاللیق واسطه، پولو ایله ده الین وورماییب، زحمت چکمه‌ییب، گؤرورسن، مثلاً، قشنگ پول قازانیر. او توخوتدویان، بافنده گؤرورسن، او پولو کی دلال قازانیر، هئچ او قازانا بیلمیر. در صورتی کی، 5 ایل بونون اوستونده زحمت چکیر، 6 ایل، 5 ایل زحمت چکیر. تمام او کسلر کی، بیردن، مثلاً، بو فرشلردن استفاده ائله‌ییرلر، اونلارا منیم سؤزوم بودور کی، از طریق دلال آلمایین بئله اؤزه یوخاری چیخا. گلین، مثلاً، بافنده‌نین اؤزوندن، تولید کننده‌نین اؤزوندن آلین. قشنگ بیزیم ده شهریمیزین بیر گؤرمه‌لیک ائله وار، اونلاری دا بیر دولانین، گؤرون. اونون هئچ علاجسیز دلال الی ایله، مثلاً، 8 میلیاردا، 9 میلیاردا، 10 میلیاردا، بافنده‌نین اؤزوندن آلین. هم بافنده‌یه یاخشی اولسون، هم ده سیزه ارزان چیخسین. 30 رنگی. 30 رنگی اولور. بلی، بلی. بو نقشه‌میزین طرحی گنبدی‌دیر، زمینه کریمدیر. بونون 70 ریزی‌دیر. 70 ریزی‌دیر، 30 دنه ده، 32 دنه ده رنگی واردی. 30، 30، یعنی رنگدن تشکیل تاپیر بو. زحمتکشلریمیز ده کی، بونلار قدیمی اوستادیلار. بونلار الان بو سن و سالدا توخویورلار دا، نسل جدید گلیب بیر بئله زحمتی وار، نسل جدید ده توخوماز. اصلاً ایندی بوردا بو بئله توخونویور. بو پرداخت وورولماییب. بو قشنگ گئدر شووا، گئدر پرداختا. او دا ائله بیز اؤزوموز وئریریک پرداختا. آماده بیر 10 گون واخت تاپار. آماده قشنگ باخاندا بدون این کی پرداخت وورولدو، شووا گئتدی. اصلاً ائله بیر دنه دسمال اولار. بو یئکه‌لیکده 24 متر فرشی قاتداجینا بیر دنه بئله چوخ کیچیک بیر شئی اولار. یعنی ائله نرم اولار، ائله قشنگ. واقعاً بیر حیفدیر پولونوزو آپاراسینیز، از طریق دلال، مثلاً، یوخاری آلیرسینیز. گلین بافنده‌نین اؤزوندن آلین، 5 تومن هم بافنده‌یه چیخسین، هم ده سیزه ده اوجوز چیخار. بیر ده بیر بیزیم شهریمیزده دولانین، گؤرون نه بافنده‌لر. مثلاً، من الان 67 سنیم وار، اوتورموشام، مثلا، فرش توخویورام. در صورتین کی، 60دان اؤزه ده هامی بازنشست اولور. بو دفعه زنیسیدیر دا. الان ایندی 3 ایلدیر توخولویور، 3 ایل. 3 ایلدیر توخونوب، هله یارییا یئتیشمه‌ییب. هله بونون بوردان بو اوزه بیر 3 ایللیک ده ایشی وار، 3-4 ایللیک. یول. بالاخره دنه-دنه سالینیر دا. حسابلا 4000 رگ ایلمک، 4000 رگ بیر دنه-بیر دنه سالینیر. یعنی چوخ دقت ایسته‌ییر. تمام گوللری، هر بیر زادی، نقش نگار ائله اؤز یئرینده چیخیر. آدام واقعا بو ایندی بئله گؤرسنیر. بونو گئتسه پرداختا آدام باخسا کئف ائلر. لذت آپارار. یعنی باخدیقجا آدام آرامش آپارا بیلر بونون. چوخ قشنگ صنعتدیر، قشنگ حرفه‌دیر، ولی متأسفانه پولو آزدیر. پولو بیر دنه او جور کی، مثلا، بونون قیمتی او دئییل ایچیندی، مثلا، بونون او قیمتده ساتیلیر، قیمتی او دئییل بونون. اصلا ایراد اولماز. بو مصالحی کی، بیز بو فرشلره ایشله‌دیریک، یعنی بونلار نمونه‌ترین مصالحدیر، نمونه‌ترین ابریشمدیرلر. بونلاری به شرط شور، به شرط شور، هر یاندا هر نه مشکل اولسا، بیزیم اؤز آیاغیمیزادیر. هه، یعنی هر نه شرایطده تضمین وئریرم من بونلاری کلی حالتده تا او شخصی کی، بونو خریدار ائله‌ییر، اونون الینه یئتیشینجن نه مشکل اولسا منیم آیاغیمادیر. تمام ابریشم، ابریشمای بهترین ابریشم، نه کی، مثلا، فرضاً ابریشمای مصنوع، بهترین ابریشم، بهترین آدینان منیم خدمتلرینه یئتیره بیلیرم. هر نقطه‌ی دونیادا، هر نقطه‌ی کشورده، هر یان ایسته‌سه‌لر، من خدمتلرینه یئتیره بیلیرم. دقت ائله‌یین دا، بو ابریشم، بو فرشین حساس‌ترین رنگی بودور. اؤزو ده زمینه‌ده ایشله‌نیر، کرم ایچینده، کی کرم ایچینده هر نمنه رنگ وئرسه، کلاً بو ایندی اگر قرار اولا رنگ وئره، تمام بونون زمینه‌سی قاتیشار. یعنی تشخیص وئرمک اولماز بو گرده‌لر نه جوردور، گول نه جور. بونلار هامیسی گولدور، به صورت گولدولر. ایندی بیلیرم، پرداخت وورولسا، هامیسی مشخص اولاجاق. قرار اولا بونو رنگ وئره، کلاً بونلار به هم یئیه، یا بویدا. الان بو رنگ اؤزو ده لاپ توت رنگدیر. بو بویدا الان ایندی ایشله‌نیر، بو گولون ایچینده. باخ، بو الان ایندی قرار اولا رنگ وئره، رنگی چیخا. بو تمام، بو گولون کی اؤزو نقشه‌ده بو نوع توخونوب، رنگ وئرسه بونلار هامیسی قاتیشا، هئچ بیر شئی گؤرسنمز. بس به هیچ عنوان رنگ وئرمز. یعنی تضمینی‌دیر، بونلار هامیسی الکی بویاق دئییل، دئیه‌سن، بلی، ائله خیاباندا بویاتدیبلار. بونلار کارخانا بویاغیدیر، ثابت شده. هر یئرینده، ها، نه اویا، هر یئرینده، بو هر یئرده رنگ وئرسه، یعنی او قاتیشار، گولو تشخیص وئرمک اولماز. بس از لحاظ او مطمئن اولون. رنگ اصلاً وئرمز. دا بونلاردان توت رنگ بو فرشده یوخدور کی، بو دا گؤزونوزون قاباغیندا، باخ، ها. بو اصلاً رنگ وئرمز. یعنی رنگ وئرسه، کلاً بونون زمینه‌سی به هم یئیر. تشخیص وئرمک اولماز کی، بو گول نمنه‌دیر، گرده نمنه‌دیر. او دلیله مطمئن اولون کی، لاپ او خریدار دا کی، اؤزو بئله فیکیر لاپ راحت اولسون کی. بو مصالحی کی، بیز کارخانادا بویاتدیریق، یعنی بونلار 100 درصد بونلار جوشیده‌دیرلر، رنگلر، بونلار او قدر قئیننیبدیر بونلار، یعنی به شرط شور، شوردا نه رنگی چیخار، نه بیر زادی. بونلار، یعنی تضمینی وئریرم هر نه لحاظدا من بونلاری. کی ابریشملری بهترین ابریشمدن بونلار تهیه اولوبدورلار. بونلار دا کی، ایران اؤز تولید ابریشمی‌دیر. نه مثلا، فرضاً دئیم، فلاندیر، بهماندیر، بلی. رنگی ده کی، بونلارین تضمینی‌دیر. رنگی هر یاندا، یعنی بونلارین رنگین نئچه درجه سویون ایچینه ساللام، رنگی چیخماز. بونو او جور تضمین وئریرم من بونلارا. باخ، بو لاپ دولو رنگی کی، دا بیزیم بوندان توت رنگیمیز یوخدور. بوندان توت رنگیمیز یوخدور. بابا، بابا، آها. بو ابریشمی ائله من توضیح وئریرم، باخ. بو ابریشمی من سالیرام قئینر سویون ایچینه. قئینر سویون ایچینه کی، کلی حالتده تضمینی وئریرم، سالسین، رنگی چیخسا، هر یانا گئتسه منیم اؤزومه قبولدور. بو دا امتحان ائله‌ییرم، بودور بورادا بونو. بو ابریشمی من امتحان ائله‌ییرم. بونون رنگی چیخسا هر یاندا، یعنی. بونون رنگی چیخسا، منیم قبولومدور. هر یانا گئتسه، بابا، بابا، ها، آها. باخ، بو دا بئله بیر گؤز یاشی، باخ، سو دامیر. گؤز یاشی کیمین. ولی بو آیینیما بورادا واریمیزدیر. کلی حالتده بو جورده من رأیلریمی تضمین وئره بیلیرم. هر آدام بونو تضمین وئره بیلمز. ایندی بیز ده بو سنّ سالا یئتیشمیشیک دا، بیز بونلاری یئتیریریک باشا، تولید ائله‌ییریک. بونلار زحمت چکیرلر، توخویورلار. بیزیم نسلیمیز دا بو شغلو صاحیب چیخمازلار. چونکی درآمدی یوخدور، زحمتی چوخدور، درآمدی یوخدور. ایندی بو گون بیر دنه اوستا بو سنّ سالدا ایشله‌ییر، خانواده صاحیبیدیر. گونده 300-400 تومن نه کؤهده پول آلیر. ولی بو گون بونلارین او هئچ وعده گلیب دخل خرج ائله‌میر. مصالح الان ابریشم باهالاشیبدیر. دستمزدلار دا کمدیر، چوخ وئریریک، تولید کننده‌یه صرف ائله‌میر، آز وئریریک، بافنده‌یه ظلم اولور. مجبور اولموشوق، منیم ایندی تولید کننده‌یم کی، هفته‌ده مثل بورادا 50 نفر، 60 نفر کی، منه ایشلردیلر، ایندی ییغیشیب 20 نفر قالماییبدی. شاید گئنل بو زامان کلی حالتده جمع ائله‌یک، قوتاراق دا. چون نییه صرف ائله‌میر؟ الان بو گون گئتدیک بیز بو چایخانادا او زحمتکشلریمیزه باش ووردوق. اونلارین هره‌سینین 65-70 سنّی واردی. بو گونلریمه بونلار نسل قدیمدن قالیبلار دا، نسل جدید گلیب ایشله‌مز. او سنّ سالدا ایشله‌ییر 400-ه، 500-ه. بو گونلریمه من تولید کننده کی، بو گون صرف ائله‌میر، صرف ائله‌سه گتیریب بو گونلریمه اونا یوخاری وئره‌جه‌یم. چون بیز الان کلی حالتده ده جمع ائله‌ییریک تولید کننده، نه من، کل همکارلاریمیز. مرانین کئچینه‌جه‌یی فرش ایدی، بئییندن آپاردیلار. بو محله‌لری گؤرورسن، بو محله‌لرین هر تک-تکی‌نین ائولرینده فرش وار ایدی. فرش او قدر ذلیل اولدو، مرانین کئچینه‌جه‌یی بوتون فرش ایله ایدی. ولی مصالحی باها اولدو، دستمزد آشاغی اولدو، آلمادیلار. واقعاً فرشی بیر دفعه بئییندن آپاردیلار. بو ائولر هر تک-تکینده فرش توخونوبدو، زحمت چکیب. ولی عاقبت گئتسون فرشچیلرین هامیسی ذلیل اولوبلار. باعثی ده حمایت ائله‌ین یوخدور.